ته اسان وٽ موجود آهي جيئن توهان ٻڌايو تانيا ته هن جو نالو آهي برفي آخر ۾ هن جو نالو برفي آهي اهو ان جي ڪري جو برفي هي شوق سان کائيندا آهن ان ڪري اسان برفي رکي به آهي هنن جي سامهون ۽ هنن جو پورو نالو آهي جابر البرفي جابر البرفي خوش آمديد اهلا وسهلا مرحبا. اهلا وسهلا شكرا يا حبيبي السلام عليكم ورحمة الله وبركاته كيف الحال يا حبيبي كل الباكستان عيد المبارك شكرا يا حبيبي جابر ان برفي جابر البرفي ايوه ايوه ڪيئن اچڻ ٿيو آهي تهان جو؟ انا في انا ايجي انا جده انا سعودي عرب انا جده انا ايجي كل پاڪستان هذا في گوشت سعودي عرب جده کان آيا آهيو ايوه ايوه انا انا موڪلت نو گوشت هذا پاڪستان انا موڪلت نو ٽرڪ جو ٽرڪ جهاز جو جهاز گوشت موڪلت گوشت موڪليندا آهيو هتي ٽرڪن ۾ جهازن ۾ ايوه ايوه كل غريبات غريبتن گوشت کاوتن پر توبه زاري هوتن توبه زاري هوتن يا امير آوتن ڪل گوشت پنهنجي فرج ۾ رکتن ڊي فريزر ڀرتن پنهنجي فرج ۾ رکتن توبه زاري ڪرتن انا مشڪل آوتن. اها شڪايت هي کڻي ڪهڙي عربي ٻولي ٿا ڳالهايو يا توهان اڌ سنڌي اڌ عربي آ ڇو؟ ايوه يا شڪرا انا في ڪل زبان اچتن مافي مشڪل يا پوري دنيا گهمتن انگريزي اچتن اصل ۾ هتان کان سنڌي ايترا ويا آهن اتي سعودي عرب ۾ توهان کي سنڌي ڪري ڇڏيو اٿو. ايوه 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 ڪل سنڌي هادا في انا عربي ٻه ٽي ڄڻا بچيا آهن وڃي اتي سعودي عرب ۾. ايوه ايوه. اڇا جدي ۾ توهان رهندا آهيو اتي سعودي عرب ايوه ايوه جده. اڇا ته اتي ڪهڙو ڪاروبار ڪندا آهيو؟ جده انا انا في ڪاروبار انا طويل ڪاروبار انا في فيڪٽري جزارات لا انا في شوفتن كل انا في سيارات ڪاروبار سيارات. هي ان ۾ ڇا کڻي آيا آهيو؟ ايوه انا ڪل في کجور کڻي آيا آهيو ڇا؟ ايوه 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 انا في گفٽتن في عيد عيد المبارڪ پهلتن سبحان الله ماشاء الله انشاء الله الحمدلله جو گفٽ ملي ايوه ايوه کجور کڻي آيو هوندو ٻيو ڇا؟ ايوه ايوه هذا في شڪرا يا حبيبي ما في مشڪله انت ما في حرم انا ما في ڇا جي معافي ٿا چون ڇا ٿو چئي معنيٰ توهان کي نه ڏيندم چئي ٿو. نه ڇو منهنجي هوسٽ کي نه ڏيندم مان ناراض ٿيندم انهي ڳالهه تي. او انت ناراض هوتن منهنجو ڪو هوسٽ انا ضرور ڏيتن انا ضرور ڏيتن نه ته ههڙي پالن کي انا ڪڏهن نه ڏيتن شڪرن يا حبيبي ڪوف تحفه قبول ڪرتن. آهي ڏاڍو ڳرو پر ڳرو آ لڳي ٿو هن ۾ کجور سان گڏ ٻيو به ڪجهه آهي. ايوه ايوه شڪرن يا حبيبي. اڇا برفي صاحب اهو توهان ٻڌايو برفي هذا به انا والد نامتن. اڇا توهان جي والد جو نالو هيو برفي. برفي شڪرا يا حبيبي. ته پوء جابر بن برفي هجي ها نالو توهان جو. جابر البرفي. البرفي. ڪل ڪاروبار. معنيٰ جعفر جابر جيڪو آهي اهو برفي جو. ايوه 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 ڪل ڪاروبار جابر البرفي ڪل ڪمپني جابر البرفي ڪل ڪمپني تن ايوه ڪمپني به آهي اتي تهان جيڪي انت حرم كويس والله انا شفت دهين انت والله كويس كل انا انا حرم في عرب ما شاء الله كويس انت قد هذا ما شاء الله ايوه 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 تهان هي سڄي مان نيت سمجهي ويو آهيان ايوه ايوه شڪر تهان جيڪو هتي آيا آهيو اها شڪايت کڻي ته اسان جيڪو تون گوشت موڪليون ٿا هتي ماڻهو فريز ڪري ٿا ڇڏين غريبن ۾ ورهائن نٿا ايوه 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 يا حبيبي كل گوشت اڃا في جهاز بحري جهازن انا موڪلتن گوشتن ته غريبن ته ورهائتن ڪل پاڪستاني غريبن ته ورهائتن پر امير منسٽر منسٽر توبه زاري منسٽر هذا وزير هذا امير هذا في ڪل گوشت في فارم هائوس هذا ڊي فريزر ڀرتن توهان کي ڪير چوندو آهي ته توهان هيڏي موڪليو پنهنجي دل جي خوشي سان يا هرمن والله انت كويس اچها انت في ڳالهائتن انا في دل ڌڪ ڌڪ ڪرتن اڇا اڇا توهان ڪفيل به آهيو اتي؟ ايوه انا ڪفيل تون انت به ويزا کپتن؟ نه مون کي ته نه کپي. انت ويزا کپتن؟ مان انشاء الله ايندم پنهنجي امي سان گڏ. ها انت امي کو ويزا ڏيتن انت ڀيڻن کي ويزا ڏيتن معافي مشڪل. ۽ ڀائرن کي؟ ان کي نه ڏين تون. ڇو؟ نه نه حرمتن ضرورتن حرمتن. منهنجي ڀائرن ڪهڙو ظلم ڪيو آهي توهان سان؟ معافي مشڪل آهي ڀائر انا به کوڙ هوتن 50 ڀائر هوتن. اڇا يعني ڀينريون ڪٺي ڪرڻيون ايوه ايوه اڃا عورتون اچن تون ڀائر ته وڌي ٿين ڀائرن کي چماٽون هڻتن هيٺن ۾ پوئتي موٽ. اڇا اتي جيڪي اسان جا سنڌي ڀائر رهن ٿا اهي ڪفيل کان ڏاڍو مطلب انهن کي مشڪلات ۾ وڌو آهي. ايوه يا بي بي. ٽيڪسز به لڳي ويا آهن گهڻا. ايوه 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 ايوه. ڇو؟ هذا في ڪل ايجي هم هذا سنڌي تن ٻار وچي اچتن ٻچا وٺي اچتن ۽ اتي اچي حملي ڪرتن وري ٻار ڄڻتن اتي پنهنجو ملڪ سمجهتن ملڪ اسان جو هئتن اسان ٻار به پيدا ڪرتن هادا به ٻاوي ٻاوي ٻار پيدا ڪرتن. اڇا اهي ٻه گهڙيون ڇو پاتيون آهن توهان هڪڙي گولڊن به پاتل اٿو هڪڙا ٻي به گهڙي ايوه ايوه معافي مشڪل ڪوئي صديق ملتن. دوست ملتن تحفا ڏيتن پر حرم هوتن ته ماشاءالله گهڙي ان ڪري گهمايو ٿا ته ڪنهن کي تحفي ڏيڻ لاء. ايوا ها ته تحفا وٺتن. ايڏا سخي آهن منڊري. ايوا ها دفعي گفٽ ڪرتن. اوهو گولڊ جي رنگ تان گفٽ ٿا ڪيو. ايوا مافي مشڪل آ گولڊ ڪافي هوتن. پيسو وڏو آ تان. ايوا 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 پيسا ايڏا هوتن. يعني ايترا سخي آهيو جو اسان جي لاء گفٽ به وٺي آيو وري رنگ به ڏيو ٿا. پوء ائين ڪيو نه مان اگر توهان مون کي خالي هيء رنگ ٿا ڏيو گفٽ ۾ ته اهو سٺو نٿو لڳي منهنجي هوسٽ کي به توهان پنهنجي گولڊ جي گهڙي ڏئي ڇڏيو. ايوا هوسٽ مان بوٽن جو جوڙو وٺي اچان ٿو اهو ڏي ٿو معافي مشڪل آ. نه نه پليز هاڻي توهان ايترو سخي آهيو ته اڃا سخي ٿيو نه ٿورا. معافي مشڪل آ تون ڳالهه ڪر تون ته مان باقاعدي پنهنجو جبو لاهي ڏيان ٿو. نه نه اهو نه لاهجو. سائين وٺ تون اندر ته سڙ تون پر حرم بول تون. اوريجنل گولڊ جي آ. اي وائي وا سوني آ اي وائي وا اڇا معافي مشڪل آ يا حبيبي يا وري دل وارا ماڻهو ڏسو تهان ته اسان کي گولڊ جي رنگ ملي آ مون کي ۽ هنن کي گولڊ جي ڇا چئجي ته واچ ملي آ ته وڏي ڳالهه آ هڪڙو مهمان اچي عيد جو تحفو آ تهان عيد جو تحفو ۽ گفٽس به مليا آهن اسان ٻنهين کي معافي مشڪل آ معافي ڪنجوس هو تن اڃا تباهه ٿئي تن رڳو ماين جي چڪر ۾ اڇا اي وائي اڃا ڪل فيڪٽري کپائي تن اي اڇا اتي سعودي ۾ جدي ۾ مان ڏسي آيو آهيان وڏيون وڏيون گاڏيون هونديون آهن توهان وٽ وڏا وڏا بنگلا هوندا آهن دل جا به ايترا سخي آهيو اي وائي وائي معافي مشڪل آ واحد حرم اچتن ادا مسڪين نه غريب هتي اچي سخاوت ڏيکاريو ٿا منڊي به ڏئي ٿا ڇڏيو گهڙي به ڏئي ڇڏيو گفٽ به کڻي آيو اتي توهان ايترا سخي نه آهيو انت ڪيف المعلوم هوتن اتي توهان ڪفيل جي صورت ۾ جڏهن آيو توهان وٽ ماڻهو جيڪي آهن اتي اتي جيڪي معلم توهان کان وٺن ٿا اهي ويزا وغيره ته اهي مهانگا وڪڻن ٿا بعد ۾. ابويا شوف تو انا في ذميدار انت حرامي انا في شريف انا في امير انا ذميدار هو تن هذا ما في مخ خبر هو تن ته انت چور هو تن ڌاڙيل هو تن يا قاتل هو تن پر انا ذميداري کڻتن ته بعدين مال به ته ڏي اٿن نه. هر سال پئسا وٺو ٿا انهن کان. ايوا ايوا. توهان کي ته فري ۾ ملي ٿو نه ويزا. ايوا مافي مشڪل آ فري ۾ ويزا ملي ٿن ڊيور حملي والا ملي ٿن مافي مشڪل آ. اڇا مزدور جيڪي اتي رکو ٿا. ايوا ايوا انا في نوڪر رکتن ذاتي نوڪر ڊيور رکتن مالهي رکتن انا في ويزا ڏي اٿن گورنمينٽ پئسي جي پرواهه ئي ناهي توهان. ايوا ايوا سهولت ڏي اٿن پر توهان پاڻ چنڊرا هئا ته الائي ڇو توهان جي ملڪ ۾ ته گيس هئا اٿن توهان جي ملڪ ۾ ته ڪوئلو هئا اٿن توهان جي ملڪ ۾ سون هئا اٿن پوء به اسان وٽ بجلي جي لوڊ شيڊنگ آهي اسان وٽ توهان وٽ 24 ڪلاڪ لائيٽ هوندي آهي. بس چنڊرا هئا اٿن بدقسمت هئا اٿن اسان ڇا ڪر اٿن وڌ ۾ وڌ اسان تحفا ڏي اٿن بابا مسڪين هئا اٿن ته ها ته تحفا تحفي ۾ پيٽرول به ته ڏيو نه ايوا پيٽرول به ڏيو نه. پيٽرول چنڊ رات پيٽرول هو تم تمهاري ملڪ ۾ هو تم تمهاري ملڪ ۾ هو وري سنڌي به اچي ويو اردو به اچي ويو يار ڪهڙي قسم جو ماڻهو آ سمجھ ۾ نٿو اچي اردو سنڌي عربي مڪس ٿو ڳالهائي گهڻن ٻولين جو مڪسچر آيو تان معافي مشڪل انا ڪل في انا ايجي سرائڪي بلوچي ايزي سڀ ايندا ايوه ڪل بلوچي عربي شرطه شرطه بلوچي هو تن ايوه مافي اتي جيڪا پوليس آ ان ۾ بلوچ آهن ايوه ايوه مافي مشڪل انا في بروهي هو تن انا في ايجي سرائڪي ايجي تن هذا سنڌي هذا پنجابي هر زبان سمجهي ويندا آهيو باء برٿ تان اتان سعودي عرب جده جا آهيو ايوه انا في في كل مدير انا في صديق هذا في جده ڪجهه دوست تان جا جدي ۾ آهن. ايوه صديق هذا في امير منسٽر هو تن. صديق ڪير مڱريو؟ اي مافي مشڪله صديق ڪير دوست. اڇا صديق دوست صديق ڪير دوست هو تن. هذا في حرم انا صديق مطلب دوست هو تن نه. نه نه مان تان جي دوست نه آهيان. ايوه مافي مشڪله هذا في. اڇا اتي هر شي اوريجنل ملي ٿي پيور ملي ٿي سڀ شي ڪا به ٻه نمبر شي نٿي ملي اتي. لا لا مافي هذا في مشڪله هٿ کٽ تن. ٻه نمبر شي ڏي هٿ کٽ ايوه يار سمجھ ۾ نٿو اچي ايوه تان ڪهڙي ٻولي ٿا ڳالهايو هذا شوف هذا مٺائي هو وطن هذا شوف مٺائي هذا في نمبر لکتن هذا في بكره ختم ايڪسپائر ڊيٽ ايوه هذا انڊا هو وطن هذا في ايڪسپائر ڊيٽ لکتن اچھا ڀلا جيڪا قرباني ڪيو هن عيد تي ڪيتري قرباني ڪيو ڇا ڪهڙا ڪهڙا جانور هيا تان وٽ انا في عيد القربان واحد جهاز بحري جهاز پورو جهاز قربان ڪيو ان ۾ قرباني جو گوشت خمسه هذا في اٺ هوتن اٺ ڪوت اڇا تان جي اٺ گهڻا هوندا آهن اٺ ڪوهتن اڇا ڀلا تان ڪجهه ريال به کڻي آيو آهي اسان جي لاء يا صرف اهي بس سامان ڏنو بليڪ چيڪ آوتن بلينڪ چيڪ ايوه مافي مشڪله يا حبيبي. بلينڪ چيڪ چيڪ بڪ پورو کڻي گهمڻ توهان هي رڳو غريبن کي ڏيندا آهيو يا سڀني کي؟ لا لا ڪويس حرم انا شفت هذا انت ڪويس هذا في بلينڪ چيڪ. بلينڪ چيڪ ڏئي ڇڏيندا آهيو؟ ايوه مافي مشڪله. هن تي ڪيتري به رقم لکي. مافي مشڪله. منهنجي مرضي آهي ته مان جيترا به پئسا ايوه پئسا ايترا هوتن انا ماني نه کاوتن پئسا کاوتن ڪاغذ. اوهو پئسا کاوتن. هاء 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 الله توهان ڀلا اتي عام ماڻهو آهيو اتان جا يا شهزادا وغيره آهيو؟ توهان رکو ۽ جيترا پئسا وڻنو انهن جي اڪائونٽ مان ڪڍرائي وٺجو. لا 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 وڏي ڳالهه آهي پورو چيڪ بڪ ڏئي ڇڏيو. ها ها ته چيڪ حرام هوتن. نه ڇو؟ لا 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 هذا حرام هوتن چيڪ انت حڪم ڪرتن بليڪ چيڪ ديتن مافي مشڪله يا حبيبي. توهان اتان جا شهزادا آهيو يا ڇا آهيو عام ماڻهو آهيو؟ انا في عام ماڻهو. اڇا. شهزاده هوتن ته هذا في ڪل حرمة خريدتن. اڇا عام ماڻهو تڏهن اهو پلاسٽڪ جو چشمو پاتو اٿس. مافي پلاسٽڪ هذا في چشمة هذا انا روتن لندن. اڇا لندن مان ورتو. واحد حرمة هذا ڪوئي حرم هذا پاتن چشمة انا في ريالتن ڏيتن. تان تان جي مٺائي ڪپڙن تي هڻي ڇڏي اٿو. مافي مشڪله هذا کاوتن. مافي مشڪله. اڇا اتي تان جيڪي کائيندا آهيو مختلف شيون انهن ۾ ملاوٽ نه هوندي آهي بلڪل به ان جي ڇا وجه آهي؟ هذا في سچائي هوتن قانون سخت هوتن قانون جي بالادستي هوتن. قانون جي بالادستي هو. هذا في بهرحال ما في مشكله کلايو وڏا ٿا تان عربن جا مشڪرا آهيو مونکي لڳي ٿو. ايوه انا في كويس. اچھا. كل يجي هذا في كل صديق هذا في امير اجلس انا في مشكري كرتن ڪل هورم کلتن ماشاء الله مزا آوتن. انا وقفا وٺتن. ايوه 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 وفقا ضروري هوتن. وفقا نه وقفا. ايوه وفقا نه. نه ته پگهار نه ملتن. وقفا بريڪ. توهان کي ميوزڪ ۾ گلوڪار ڪهڙا پسند آهن؟ ايوه ايوه انا في انٽرنيشنل فنڪار پسند هوتن فرض ڪرتن ممتاز مولائي پسند هوتن غلام حسين عمراڻي پسند هوتن دلشير تيوڻو، جوڳي جلال پسند اٿن. اهي ته سڀ سنڌ جا گلوڪار آهن. اي وائي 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 وحيد هڪڙو پسند اٿن. ڪل هادا آوتن جدا آوتن ڪل آوتن ٻاهرو لکتن ته فلاڻي جي شادي هوتن جوهيو جي شادي هوتن اندر فنڪشن هوتن انا انا روتن. طفيل سنجراڻي به ايندو آهي. اي وائي طفيل سنجراڻي هادا في زلف هوتن ايڏا وار هوتن خبر پوتن ته مائي ڳاوتن انا لالچ تي ويتن هادا في حرم. بعدن لڪتن ته انا ڏستن ته طفيل سنجراڻي هوتن هادا ريسلر هوتن سنگر هوتن توبه زاري هوتن. اتي اچي ته اهي سنڌي ڪلام چوندا آهن نه. اي وائي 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 توهان سنڌي ڪلام ٻڌندا آهيو؟ انا في ميوزڪ هوتن انا في تاڪ دا دنگ تاڪ تاڪ دا دنگ تاڪ تاڪ دا دنگ تاڪ تاڪ دنگ تاڪ هادا في هادا هادا ڪوتن. توهان جي ڊانس ڏاڍي ڪلام مزي به جي آيو آهي. عربي اوهو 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 هذا في شفتم اوهو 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 عبدالقادريا ديلا ري ري وندي وادريا عبدالقادريا ديلا ري ري وندي وادريا عبدالقادريا ديلا ري ري انجي وادريا عبدالقادريا ديلا ري ري وندي وادريا واه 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 زبردست زبردست وي آء پي توهان جي ڊانس ڏاڍي سٺي آ. هذا شڪرا يا حبيبي. اها ڊانس ڪنهن کان وحيد هڪڙي کان سکيو يا. ايوه ما في مشڪله هذا ميوزڪ وڄتن انا في هزار جراثيم اٺتن قدرتي قدرتي هوتن. اوڪي هي جيڪو توهان کي پاتل آهي جبو ان کي ڇا چئبو آهي عربي ۾؟ هذا في جبتن جبت ايوه هذا في اوبايو ابايو ابايو نه ابايو ليڊيز ايوه ايوه انا في زبات سنڌي مافي اوڪي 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 سنڌي مافي اچتن ها اوڪي ايوه ڀلا اهو ٻڌايو ته توهان وٽ بجلي جو ڊگهو بريڪ ڊائون ڇو نه ٿيندو آهي؟ ها مافي مشڪل آهي بجلي في ڪثير ايوه ڪافي هوتن بجلي وافر بجلي هوتن ايڏي بجلي آهي هرو ڀرو هلتن روڊن تي اسان ڏي موڪلي ڇڏيو نه اسان ڏي موڪلي ڇڏيو هتي ڏاڍي ويندي آهي لائيٽ ايوه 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 گرمي ۾ ڏاڍو سڙندا آهيون اسان. ڀلا هاڻي اتان جدي مان هيستائين توهان ڇا تي رڪشا تي آيا؟ لا انا في واحد ايجي تن گڏهه ان تي اچتن يار ڪهڙا سوال ڪر تون سڌي ڀلا اهو ٻڌايو ته جيڪا هاڻي آمريڪا جي جارحيت واري پاليسي آئي آهي جيڪا ٽرمپ بيان ڏنو آهي پاڪستان جي خلاف ان باري ۾ توهان ڇا چوندا؟ مافي مشڪل انا مافي انٽريسٽ هذا سياست انا في انٽريسٽ هذا خوبصورت حرمت مافي خربان هذا كله سياستدان انا توبه زاري. ڀلا جيڪو ٽرمپ آيو هيو رياض ۾ سعودي عرب جي دوري تي ان مليو توهان ان سان؟ اري مافيا انا هروڀرو سمهي پيو بخار آ مانکي. بخار آ مانکي. انا انا مافي ملتن ٽرمپ. اچا. انا سمهتن بخار آ. ايوه. هروڀرو سمهي پيم چي بخار آ مانکي. ايوه. يار سمجهه ۾ نٿو اچي ته توهان سنڌي عرب آهيو يا آهيو ئي سنڌي اتي رهي رهي توهان اها ٻولي سکيا آهيو ٿوري گهڻي. انا رو ظاهر انا رو هذا في افغانستان هذا في ظاهر افغانستان ۾ ته فارسي هلندي آهي. ايوه انا فارسي انا ڳالهائي فارسي انا رو بلوچستان ظاهر بلوچي ڳالهائي ٿو اچها مڪس هو ٿو هاڻي سنڌ ۾ آ ته سنڌي ٿوري مڪس ڪري ڳالهايو ايوه مافي مشڪله يا حبيبي ته اسان جي سهولت لاء سنڌي ٿوري مڪس ڪري ڳالهايو ايوه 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 شڪرا يا حبيبي انت انٽيليجنس ها انٽيليجنس نه انٽيليجنٽ هاد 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 مون کي ته واقعي سيريس ۾ ٻڌايان توهان جي جيڪي ٻولي آ عربي ٿوري ٿوري سمجهه ۾ اچي ٿي ٿوري ٿوري نٿي اچي شڪرا انا ويجهو اچتن مافي سڄي عربي سکتن. اڇا توهان ٻڌايو ته توهان جو نالو جابر آهي توهان برفي جا پٽ آهيو. ايوه ايوه جابر البرفي. برفي توهان جي پيء جو نالو. ايوه. پوء ماء جو نالو پڪ جليبي هوندو. لا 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 هذا في انا في امي نام هوتن. نقطي نالو هوندو نقطي. لا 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 ڀينڊي هوتن. لا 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 گانو ٿا ڳايو. ڀينڊي الحراري. ڀينڊي الحراري. ايوه. ڀينڊي الحراري. سمجهه ۾ نٿو اچي ڇا پڇون ڇا ڳالهايون هن سان سمجهه ۾ نٿو اچي اڇا توهان وٽ اتي سزائون ڏاڍيون سخت هونديون ڇو ايڏيون سخت سزا سزا ڏي اٿن ماڻهن کي چنڊي چنڊي ماڻهن کي مار چنڊي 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 ماڻهن کي مار اٿن هدفي اڇا ماشاءالله هذا خلتن اندر ۾ خوشي هوتن باقاعده اڇا اتي چوندا آهن ته سگنل ٽوڙڻ به ائين سمجهو خون ڪرڻ جي برابر معافي مشڪل ڪيمرائون لڳل آهن فليش لڳي ويندي آهي الله انت الروح هذا في مخالفو لڳي ويندو انت الروح هذا مخالفه هذا في سياره ثاني يجي انت هنا رو ما في واحد انت بيكتشر يجي هنا مسج انت في كفاله اوه ما في مشكله يا حبيبي هذا في قانون سخت هو ايوه چنڊن کي مارتن مان به سکي ويم ناظرين ايوه ايوه هتان جا جيڪي ماڻهو اتي اچن ٿا ڊرائيور حضرات انهن کان ڪڏهن غلطي ٿي ٿي وڃي ايوه ايوه معنيٰ معافي آهي ئي نه لا لا حبيبي ما في هذا في سياره هذا في رزق هو زندگي هو رزق هو ماڻهو پنڌ اچتن هذا في سياره رڪتن پنڌ هلتن ايوه سياره رڪتن انت رو بعدين سياره ان جي ايڪسيڊنٽ جي سزا ڇا آهي اتي سزا موت هو موت ايوه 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 ما في مشڪله جيڪڏهن اڳلي کي جنهن کي گاڏي لڳي وئي آهي اهو بچي ٿو وڃي پوء به اڳلي کي موت ايوه ما في مشڪله هذا في هو بيمار هو اسپتال کو جيسي تڙي نه نڪرتن تيسي تڙي علاج هذا في نفر ڪرتن جي ايڪسيڊنٽ ڪيو من موت هو تن او موت سزا موت هو تن اچها اتي مان ڏٺو سعودي عرب ۾ اهي ڪبريون به ڏاڍيون ٺهيل آهن ۽ نفق ايوه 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 هذا في ڪبري هذا پل هو تن ايوه اتي جيڪي اسان جا سنڌي دوست رهن ٿا ٽيهن چاليهن سالن کان انهن کي ته ايڏي عربي اچي ٿي جو عربن کي به نٿي اچي ايوه ايوه انا في هذا في ڪلو عربي ڪوئيس. جي حاجي نذير ڪليري آهي اتي رهندو آهي مڪي حاجي پاڪ نذير ۾ ڪليري. يا پناهه دشتي آهي اتي ايوه ٻيا ايوه دوست ايوه آهن ايوه انهن کي ايڏي زبردست عربي اچي ٿي ايوه ايوه ڪلو ۽ سنڌي توهان هو. عرب ٿي ڪري توهان سنڌي مڪس ٿا ڪيو ايوه انا في خوشي هو ته انت انا في سنڌي ڳالهائي ٿو ها سنڌي خوشي هو ته نه خوشي ٻولي ٿيندي آهي ٻولي جي توهان خوشي هو سنڌي ته نه ڳالهائي ايوه واقعي ايوه صحيح انا في هورم ها عربي معافي ڳالهائي ٿو انا سنڌي ڳالهائي ٿو ته بعدين في سنڌي هو ته نه اڇا منشيات اتي بلڪل نه آهن لا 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 منشيات جي تن سر قلم هو ته بلڪل پابندي سرعام هو ته منشيات تي پابندي آهي بلڪل ايوه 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 هو حقو ته پيئندا آهن شيشا حقا اوف اوف معافي هذا في تماڪو هو ته فصل هو ته هذا في تماڪو فصل سگريٽ به مهانگا ڪري ڇڏيا اٿو ايوه ايوه معافي سگريٽ هذا في جرم هو ته اڇا ايوه شرطه ڏستن بعدين روز جيل تن اڇا سگريٽ پيئڻ وارا ايوه ايوه معافي مشڪل آ معنيٰ قانون سخت آهي ان ڪري ترقي آهي اتي ايوه قانون هذا في اسٽيل جو پٽ هو ته اسٽيل جو ايوه قانون نه هو ته اسٽيل جو پٽ هو ته سخت آهي ته ايترو سخت هو ته ۽ قانون تي عمل درآمد به آهي ايوه ايوه معافي مشڪل هذا في قانون في عمل درآمد ته ڪل النفرت هذا في ملڪ هذا ترقي هو ته اڇا اهو ڏاڙهي توهان جي ٺهيل آهي گهوڙي جو نال هڻي آيا آهيو منهن تي هذا في مشڪل ڪرت هذا في انا مهمان هو ته مشڪل ڪرت هي ڊزائن ٺهرائي آهي توهان ايوه هذا في چنڊ ڊزائن هذا في اسٽار تارا هذا في چنڊ ڏستن عيد هوتن. عيد ڪيئن گذري توهان جي؟ هاء هاء سبحان الله ڪوئس گذرتن. معنيٰ سٺي گذري. ايوه توهان جهڙا ماڻهو اچتن پروگرامن ۾ گهرائتن خوشي هوتن عيد دوبالا هوتن تگگ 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 تگگ. اتي توهان پنهنجي لاء گوشت رکندا آهيو؟ لا لا مافي گوشت نه في گوشت کاوتن هر روز هفتي ۾ هڪ ٻڪر ڪرتن. اڇا. اڪيلو واحد شخص کاوتن. هڪڙو ٻڪر پورو پورو. ايوه ايوه. سجي ڪري جيڪو کائيندا آهن. ايوه ايوه پيٽ ۾ چانور وجهتن بعد هذا في سيخن هذا في سيخن ائين کائڻ ۾ توهان کي اهي ئي مير صوبدار ڄڻ سمهتن ائين ٻڪر پاتو. يار ڪهڙو قسم جو ماڻهو آهي ته کلائي ٿو اسان کي ويٺو. ڪافي مشڪل آهي يار. اڇا توهان کي ته ٻڌو آهي پنهنجا پنهنجا جهاز هوندا آهن. ايوه هذا في جهاز ورتو. اڇا پنهنجو جهاز ورتو ته. ايوه انا ناشتو رياض ڪرتو انا پنهنجو جهاز اسٽارٽ ڪرتو ناشتو ڪرتو رياض بعدين ايجيتن هذا في جده. اڇا هتي جيڪو ايندا آهيو توهان شڪار وغيره ڪرڻ پکي ماري ويندا آهيو تمام گهڻا ناياب پکي اتي پکي نه ايندا آهن ڇا اهي؟ لا لا مافي مشڪل پکي هذا في ريگستان هو مافي جتر پکي هذا جتر مويا پاڻي پاڻي هو ته پکي اچتن پاڻي اتي به سمنڊ ته آهي نه؟ لا لا سمنڊ مافي کارا پاڻي هو جدي ۾ ته آهن ڪوڙا پاڻي هو اڇا ڪوڙو پاڻي مٺي پاڻي تي ايندا ايوه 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 هذا في ڍنڍ هو شاخ هو دريا هو هتي وري ڪهڙو مٺي پاڻي تي ايندا آهن هتي به سمنڊ ۾ ساحلي پٽي تي ايندا آهن لا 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 بدين سائيڊ ۾ لا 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 هذا في عيد درياهه جي پاڻي تي اچتو اڇا رپ تي اچتو هذا في ڪينجهر ڪهڙا ڪهڙا پکي توهان شڪار ڪندا آهيو؟ تلور تلور هوندو تلور هوتن آڙي هوتن ۽ ڪجهه ڦاڙا هوتن هرڻي هوتن ڦاڙا پکي ڪانه لا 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 في جانور به هوتن ڦاڙي کي پکي ڪيون ويٺا هوندا ايوه ايوه جانور به شڪار ڪندا هو ايوه ايوه اهو شڪار توهان جو شوق آ ڇا آهي؟ لا لا ڀائي شوق هوتن يا ڪاروبار آ؟ مستي هوتن پئسي جي مستي هوتن پئسا جام هوتن اڇا بعدين شوق ڪرتن. ڀلا اهو باز ڇو پاليندا هو؟ باز هذا في واهه شڪار في هرڻ شڪار ڪرتن باز جي تن اڌ اکيون ڪڍتن هرڻ کي پڪڙتن ڦاسائتن. باز کي هرڻ کي شڪار ڪرڻ لاء باز پاليندا هو. ايوه ايوه. ان ڪري باز وڌيڪ پاليندا هو. يا. باز ۾ منهن ڇو ٻڌي ڇڏيندا هو؟ هذا في اکيون ٻڌتن بعدين ايجيتن هذا في متان هنن جون ئي اکيون ڪڍي وڃن تڏهن. اڇا. ها نه؟ لا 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 مافي انا اکيون ڪڍتن انا في دوست وطن باز. اڇا. ايوه. ۽ شاديون به گهڻيون ڪندا هو؟ ايوه ماشاءالله 10 12 شاديون پهلي هوتن. ان جي ڇا وجه آهي؟ تيرهين شادي ڪرڻ جي خواهش هوتن ڪا سهڻي عورت ملتن ته ڪرتن ضرور. اڇا هتي ان خواهش اها خواهش کڻي هيڏي آيا آهيو. انت سڱ هوتن ته اڃا راضي هوتن. هتي ڪراچي ۾ نه ملندو. انت في شادي شده هوتن؟ جي مان شادي شده آهيان. ڇا ڪرڻ اس پروگرام ۾ آيو اٿم. ڇا ڪرڻ اس پروگرام ۾ آيو اٿم. مان شادي شده آهيان اهو ٻڌي گفٽ واپس نه وٺجو ڇو جو مان گفٽ هاڻي واپس نه ڏيندم توهان کي. مافي مشڪل آ مافي مشڪل آ يار. اها پرواهه ئي ناهي توهان کي. ايوه ايوه. اڇا گفٽ ڏئي وساري ڇڏيندا آهيو. مافي مشڪل آ ڪافي گفٽ يا ته ڪجهه به نه هو اٿن انا ته جهاز گفٽ ڪرتن. اوهو جهاز به گفٽ. واحد حرم هو اٿن ڪوئي سو اٿن هذا في انت هو اٿن نه سهڻي هذا في سهڻي آ اٿن انا في جهاز ڏي اٿن مافي مشڪل آ يا حبيبي رو اڃا تائين گهمتن جهاز ۾ او مائي. اڇا توهان گلوڪارن تي گهور به ڏاڍي ڪندا هئا مان وڊيوز ڏٺا آهن مختلف. واحد مئنيجر هذا هو اٿن پوري بئنڪ ڀرتن. بريف ڪيس نوٽ ڀريا پيا وڏي گهور ڪندا هئا. بهرحال هاڻي توهان جو پٽڪو ڌوڙ ٿيڻ وارو آهي ٿوري دير ۾ ٿورو ٽيڏو به ٿي ويو آهي هن کان اڳ ۾ جو لهي وڃي اسان پنهنجي پروگرام کي هتي ختم ڪيون ٿا جي ناظرين توهان لاف شور پروگرام ۾ جابر بن برفي جو توهان انٽرويو ڏٺو ۽ هنن جون ڳالهيون ٻڌيون يقينن توهان کي ڪجهه سمجهه ۾ نه آيو هوندو جيئن اسان کي ڪجهه سمجهه ۾ نه آيو آهي بهرحال ڪوشش ڪنداسين ته هنن جون ڳالهيون ڪجهه سمجهڻ جي ڪوشش ڪيون. دقيقه منٽ انت في ويڪنسي خالي هذا نيوز ڪاسٽر انا في اي جي ڌرتي ٽي وي. توهان نيوز ڪاسٽر ٿيندو ڌرتي ٽي وي تي. مافي مشڪل آ نه اي جي. اڇا نوڪري کپيو هتي. ايوه نه مافي شوق نه نيوز ڪاسٽر جو. شوق شوقيا نه رکندا آهن هتي. ايوه مافي مشڪل آ. اهو شوق ڪٿي ٻئي هنڌ پورو ڪيو وڃي. جي ناظرين هتي پنهنجي پروگرام جو وقت پڄاڻي تي پهچي ٿو ۽ توهان سان انشاء الله سڀاڻي وري ملاقات ٿيندي ڪنهن نئين مهمان سان تيسين تائين الله حافظ. الله حافظ. شڪرا يا حبيبي ڪل پاڪستان عيد المبارڪ ايوه هذا في تحفه ڪنهن ڀيڻ کي ڏي اچن. اوڪي ڀيڻ کي ڏئي ڇڏيان ڪنهن کي مان نه مان پاڻ کڻي ڇڏيندم. مافي مشڪل آ.